الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء. وقيل لرسول الله صلى الله عليه وسلم: ما الإحسان؟ قال: الإحسان أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. هو حبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم، ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد في آجامها تجمي. كم أبرأت وصبا باللمس راحته، وأطلقت أربا من ربقة اللمم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. معزز سامعین کرام، طلباء و طالبات، اساتذہ دارالعلوم امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، وین امام صاحب شوپیان، منتظمین دارالعلوم حاضر، زعمائی مشتاق میموریل ٹرسٹ جموں و کشمیر بیاد حضرت خدیب ملت مولانا مشتاق احمد خان صاحب رحمۃ اللہ علیہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جزاکم اللہ احسن الجزاء. چونکہ خطابات بوجھتے علماء کرامن ہند ات پہ عید سن تم ایک جوانن یتنس تہی ذہن نشین کور کہ کشیر ہند بلا مبالغ ساروی کھوت بوڑ عالم ازن دین اسلامس متعلق اور یتکن اولیاء کرامن متعلق اور یتکی تاریخ ساروی کھوت بوڑ زانن وول چھو علم تھون وول چھو یعنی مولانا شوکت حسین کینگ صاحب ادام اللہ ذلہ العلی، سوئی اس مدعو کرمت یت کانفرنسس اندر مشتاق میموریل ٹرسٹ طرف. الحمدللہ تمو کر سنی دعوت قبول، تمو ان تشریف اور اسکر گتھس محظوظ پنو ذری خیالاتو سیت سیت کور میں تمن عرض کہ حضرت اس اتھس یہ دارالعلوم کیازی ات من الحمدللہ قرآن ناظر تیون پرناون، تفسیر تیون پرناون، علم حدیث تیون پرناون، علم فقہ تیون پرناون، ات سیت سیت چھمو کمپیوٹر تی اتھنس انتظام تھومت. تمی لحاظ کرب چیئرمین صبس تی گزارش اور یمن اساتذہ کرامن تی گزارش کہ پنن ذمہ دارن تی گزارش ات شب نو وین درسگاہ ناو کی ات چھ الحمدللہ اس دارالعلوم ناو کرمت، اور انشاءاللہ اراد چھ اس کینگ صبس سے مشور کور اور چیئرمین صبس سے تی بیت ذمہ دارن سے مشور کور انشاءاللہ اللہ تعالی سن گسے اسن یسن اور عنایت گسے آسن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہز یہ بناؤ ہن امام اعظم کالج.
توجہ چھس بہ یژھان ذمہ دارن ہند اساتذن ہند ارادہ چھ اس انشاء اللہ المستعان رلت ملت اور پنن دوہ رات کن کرت بناون انشاء اللہ یہ ادارہ امام اعظم کالج یتی الحمدللہ بہترین اندازس مز آسی تمام علوم ہند انتظام اور تمام یم زن ضروریات چھ ضروری علوم چھ تمن ہند آسی انشاء اللہ یتی انتظام اللہ تعالیٰ سن گھ فضل احسان آسن اور بیہ گھ منشا آسن یہ حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہن ہند اہم چھ منشا ات پہ تہ بوزو ام پن زمان سٹھا تھد پائی تاجر الحمد للہ یت دارالعلومس ام ونکنس ذمہ دار چھ یا یمو یمی سنگ بنیاد ترمز اس یوتامت مشاہدہ کور ام چھن پشتینی عالمن ہند شر کی یا تمن لکن ہند وارث کی یمو پانچہن ورین ہتس ورس ات دینی اسلام کس ناوس پیٹھ پنن بود باش قائم چھ اوس تھومت یا تھومت چھک الحمدللہ یم ات اساتذہ حضرات بلا مبالغہ چھس بہ ونان خدا تعالیٰ سند فضل و احسان سیت کنگ صاحب تہ اس مے ون یہ فرماون کہ الحمدللہ اگرچہ اتس اس پانچہ یم استاد موجود الحمدللہ یم اس پانچ عالم دین اور یم اش اوب چوب یمن سان نونی حالن اتس کرن یمن کوتا چھ ملن اتنس کفاف تت ونو نو تنخواہ کی تت ونو اجرت کی تت ونو کفاف اور انشاء اللہ امید اولن کر امن ات مز پور برکت شامل حال ذات پاک حضرت اللہ جل ذکر اور مزید ات پٹھن یم لگن سان تن دہی سان اتنس امن سان نونی حالن قرآن مجید حدیث رسول اکرم صلی اللہ علیہ وسلم تجوید یا باقی علوم نش روشناس کرن چھ الحمدللہ سٹھا یہ ذر نوازی سانہ خاطر تہ یم علاق خاطر تہ ات پٹھن ون سون محترم جوان سال عالم اس فرماون مگر بہ کر امس گزارش یہ دین اسلام اس امہ خاطر اس مشن حضرت امیر کبیر میر سید علی الحمدانی قدس اللہ سرہ السامی صاحب ختلان پیٹھ تاریخ چھ گواہ تاریخ چھ گواہ تاریخی کشمیر ات پٹھ ادس کنگ صاحب فرماون اکس بڈس عالم سن اس زن عالم اسلام مون تو زون عالم تمو کشیر متعلق لیچمز تاریخ اور تا تاریخس من لیوکھمت حضرت امیر کبیر میر سید الحمدانی قدس اللہ سرہ السامی تمو کر ترے دور کشیر گوڈنیک دور کرو گئی بڑن بڑن قصبہ جاتن اندر دویم دور اس تہند اس سوس بڑن بڑن گامن اندر اور اس تریم دور تمو کور تم لیوکھمت تم صاحب تاریخن کشیر من زیتیا تہ گر اس اکس اکس گرس گو دروازس پیٹھ اور تتی دسنک دین اسلام دعوت بہ کر امن جوان سال عالم پنن یہ بادب گزارش ٹاٹو اسن وچن یتک جوان امس موڑ ککن کیا اس پن ذمہ داری نخوال ات پہ ادس کنگ صاحب فرماوا حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ ات پہ تمو امام ابو یوسفس تہندین گرکن فرمو تہ کوتا ضرورت اور تہن ضرورت اس پور کرن مگر تمن ہتک تت امام ابو یوسف رحمت اللہ علیہ لہذا سن کوشش گھ اتھے پہ آن ات پہ حضرت خدیبی ملت مولانا مشتاق احمد خان رحمت اللہ تعالیٰ علیہ تہ وچمت یت بستی مز تر تقریباً زہ ترے جلسہ اور مشن اس صرف یت گھر پتہ گھر واتن سہ پیغام اس پیغام اس حوالہ کورمت کشرین حضرت امیر کبیر میر سید علی الحمدانی قدس اللہ سرہ السامی اس اتک جوان بد کرن اتھے پہ مسجد شریفس مز گھن تمن دین کات ون تمن مسائل وضو مسائل غسل اور باقی مسائل مسائل کفن و دفن ام چیز ہچن یہ سانی ذمہ داری اور تمن تام اس واتن ہاں
تیوت کرتے اگر نہ کانہ یس ہشن اس تان چھ وما علینا الا البلاغ واتنا اور انشاءاللہ یہ تھو اس امید کہ یس یہ تھسی ادار قائم سپد مت چھ انشاءاللہ یہ کر لازمن دن دگنی رات چگنی ترقی یہ اللہ تعالی ات اتھی ہونہار اساتذہ اور دلدار ذمہ دار اور بے یم نظر گزر تھنس تم تس سارے خلوص ان شاء اللہ ان قریب آس وقت یل روش روشنی دی یل روشن کر یت سارسی علاقس اللہ تعالیٰ سند فضل و احسان سیت تو بو اصل چھ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ تین سی مبارک ناوس پہ آمت قائم کرنے یتس یہ ادار بس سدہا مبارک امن کرن کہ امو زن یتھس پور آشوب تو پور فتن دورس اندر اہندس ناوس پہ ادار قائم کور اللہ تعالیٰ دین امن تات پور پٹھن خلوص سان نظر گزر تھونک اور تندہی سان امہ خاطر محنت کرنک توفیق اس تہ دین توفیق امن پریت رنگ کلمے قدمے دامے درمے مدد کرنک تعاون پیش کرنک توفیق اللہ تعالیٰ نش چھ یہ کان بعید اہندس ناوس پہ یہ حق اس اگر دعویٰ چھ ہسا چھ حنفی اور الحمد للہ یہ دعویٰ گھس اس پوشن ات پہ اس فخر کیاز اللہ تبارک و تعالیٰ فرماون ات آیتس نر اس میں تلاوت کر انما یخش اللہ من عباده العلماء اللہ تعالیٰ چھ زیادہ خوچن خدا سن زیادہ خوف آسان تمن یمن تسند عظمتک تسند قدرتک تسند جلالک علم اس اور حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ مختصرا کر بہ مثال پیش امن یوتا علم اس ات پر سون جوان اس عید واضح بیان کرن امو کت پہ سمجھ قرآن امو کت پہ سمجھ حدیث رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور امو کت پہ تھو سہل اندازس مز اس برہ کن قرآن و حدیث نچوڑ کہ تھی وچو سا تھی کت پہ سمجھو قرآن تہند خاطر کم چیز حلال تھمت رب العالمین اور کم چیز حرام دتمت قرار کم چیز حلال کرمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کم چیز حرام دتمت قرار قرآن حدیث مزے کرمو مسائل مستمبت امو کرنا الیاز باللہ پن مرضی مطابق یہ مسائل متدون کی بلکہ قرآن حدیث مطابق کرم متدون مستمبت اور اس برہ کن تھک سہل اندازس اندر ام مسائل اللہ تبارک و تعالیٰ فرماوان کہ خدایس سے زیادہ تم بند کھوچن یم تسند عظمتک تسند جلالک تسند قدرتک آسن علم تھوا حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ اہندس زمانس مز آو اخ شخصا امن نش عرض کرن حضرت کوٹس حض نیک ساو ژور اور امو کور تحقیق امو پرس تم امن ہند امن نش امن جانورن ہند علم چھو یا اوس تمس پرسک ساونس کچا وانس چھ آسان تم ونک حضرت امس یت وری آسان تاریخ سے ثابت دیوان کرت تاریخس من آمت کہ ایتن ورین کھو نا ساول ماز حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ یہ خوف خدچ عظمت اور اتھے پٹھ امن ہند اس اخ شخص مقروض تمس اس یہند قرض اور ات سپود اخ شخص فوت ات بستی من ساری یل جناز پرنے آئے امام اعظم تہ آئے جناز پرن لکھ بیٹھ دیوار کس سائس تل مر امام اعظم چھ تاپس مز کھڑا ات چھ پنن مرید کرن پنن شاگرد کرن عرض حضرت یہ تھنس چھ سائے ونکس چھ تاپچ تبش تتہ تھو یتس تشریف فرمائیکھ نا اس یہ صاحبی دیوار چھ یہ ہسا چھ میون مقروض اگر بہ ات دیوار کے سائس تل بہم خبر اللہ تعالیٰ ما لیکھم پگہ یہ سودس ست انما یخش اللہ من عباده العلماء بے شخصس اس امو قرض دتمت تم یل واپس یہ قرض وصول کور تم ان تم ساتن امو اس یم سات امو قرض اس امن دتمت تم سات اس امن پرین پہمت پونس یہ تمو قرض اس امن دتمت اور یل تم واپس ان تم اس نئی
یمو روٹک نہ کی فرمویک حضرت یہ برابر تعداد مجھ تیتھ یوتہ تہ مے دتمت اسو مگر یمو فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو دور ربا و ریبا اخ ترو سود بیت من شک باسو یہ سود اخ ترو ننوان سود بی اگر کن من شک گسو کہ یہ تم آز پونسن ہند نو آسن یا پرون آسن انسانس دل گسن خوش یم سات یور دنس پرین پونس تور دس تم نئی پونس انسانس اندر دل وٹ کڑان دپان نہ میس دم پرین ام کیا دت یہ سا ریباس من لہذا اس رٹو نمس نئی پونس ادل بدل کی لہذا بہ کر احنافن گزارش پانس اس حنفی ونن ول امام اعظم کانفرنس اس مبارک مگر ات ست گو امام اعظم سند اصول یم تمو مرتب کر اخ شرعی قانون بی روحانیت یت ونان یت عید کنگ صبن مے بار تھو دوپن ہے اس احسان ات متعلق ہسا ون زی من مے کور امی حدیث مبارک سو جز تلاوت یت من حضرت جبریل امین علی نبینا علیہ الصلاۃ والسلام در خدمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم انسانی شکل مز عرض کران مل احسان احسان کیا حض گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور فرمو الاحسان ان تعبد اللہ کانک ترا ثاسا گج کت پڑھن کر خدا سز عبادت زنت چھین خدا وچھن زنت چھین خدا فئن لم تکن تراہ فانه یراک اگر ونچ سو معیار آسی نہ کی سو بصیرت آسی نہ کی سو واتنیر آسی نہ کی تو تی گس تھون زینس مز سو مے وچھن یعنی وچھن چھم ذات پاک حضرت تی گو احسان تت ونان صوفیت یہ اچھمبا قصہ کی یہ اللہ تعالیٰ بچن تیت کان لفظہ کی یم سن باقین بچار گسان ہل ضلع اور تمن تھر تھر وتھا ہے یہ کیا نو اصطلاح یہ امی حدیث مبارک کیا ات حدیث مبارکس من ہچن رسول کریم صلی اللہ علیہ وسلم جبریل امین اسلام تہ ایمان تہ احسان یوتہ اسلام مانن ضروری اسلامس پہ پکن ضروری یوتہ ایمان آسن ضروری ایمانس پہ پکن ضروری تیوتہ ضروری احسان مانن تہ احسان زانن تہ احسانس پہ عمل کریں تہ امی فرمو حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ ام سات امام حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ تم ست ملاقات سپد ات پہ کنگ صب فرماوا دون ورین رود تم ست فرمو لولا سنتان لہلک نومان اگر نے میں زوری آئے امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ جس تربیت سندر نومان گیا تیل ہلاک لہذا ظہری علم سوتامت نی باطنی علم آس یوتامت نی احسان انسان ہچ اور یہ احسان کت ہچان ات پہ امام اعظمس باوجود امام اعظم آسن باوجود پیو امس زانو یہ تلمز تہ کرن زانو یہ ادب تہ کرن حضرت امام جعفر رضی اللہ تعالیٰ عنہن نش اتھے پہ امیش فرماوا حضرت مولانا جلال الدین رومی رحمت اللہ علیہ قال را بگزار مرد حال شو پیش مردی کاملے پامال شو دپان قال گو مثلا یہ ضروری سانی خطر چھ قال تہ ضروری اس بچہ ہچناون تجوید تہ اشم قرآن تہ ہچناون اشم تفسیر تہ ہچناون اشم حدیث تہ ہچناون اصول حدیث اصول تفسیر اصول فقہ فقہ تہ ہچناون مگر ات ست سم اس حال تہ ہچناون ات پہ شان شاہ بغداد حضرت پیرانی پیر شیخ سید عبدالقادر جیلانی قدس اللہ سرہ سامی ام سات واز اس فرماوا واز فرمائت اس فرماوا رجانا من القال الى الحال اے لوکو ونس تان یہ تی بوزن اس یہ اس قال قال اللہ وقال رسول صلی اللہ علیہ وسلم ون یہ تی حال اس کن اور تم پتہ اس کرا
ذکر ذات پاکہ حضرت، تمہ پتہ تصفیہ قلوب کران، تمہ پتہ تربیت کران پنن مریدین، انشاءاللہ سو اکھ سبجیکٹ تہ روزی یت دارالعلومس اندر خدا تعالیٰ سند فضل احسان سی یت من نو نہالن اور نوجوانن بزرگن سارنی آسی اتھے پٹھ قال تیون ہشناون تو اتسیت الحمدللہ حال تیون ہشناون اللہ تبارک و تعالی تھین سون سمن قبول، اللہ تعالی تھین سون حاضری قبول، امام اعظم کانفرنس اکرین قبول رب العالمین پنی فضل و احسان سیت، اور اس کرو رب العالمین اس یہ دعا بار اللہ خدا چشی معلوم ام معصوم بچے معصوم بچی بزرگ جوان ام یتیت جلسگاس اندر چھ رب العالمین خدائے سارنی یم ظاہری مرض باطنی مرض دشمنی مرضن بخش شفا پنی فضل و احسان سیت، رب العالمین خدای ام معصومو اندر بیمار تمن بخش شفا، ام جوانو اندر بیمار تمن بخش شفا، ام بزرگو اندر بیمار تمن بخش شفا، ام سانو دوست احباب اندر بیمار رب العالمین خدای تمن تہ بخش شفا، ام سانو ماجو بنو کورو مز بیمار تمن تہ بخش شفا، اس سارنی بخش اندرمن مرضن اندری شفا، نبرمن مرضن نبری شفا، بپاس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار اللہ خدائے یہ اس منگ یت کرا تا یہ اس منگ لے رود چشی معلوم حجرن ہند حاجات سیلن ہند حاجات منگ ون سند حاجات یم یت جلسگاس اندر رب العالمین خدائے تہند حاجات امو یم کانفرنس اہتمام کر رب العالمین خدائے تمن ہند حاجات امو علماء کرام اور تشریف ان تہند حاجات ام سن بوزن ویل گرن اندر ام بوزن بار اللہ خدائے تہند حاجات تمام نیک حاجات کر روا بپاس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار اللہ خدائے نو لاگنے ہند ہاو رت بہار امن فصل جاتن میو جاتن اس محنت کرن کرمت چک رب العالمین خدائے امن ہند ہاو اس رت بہار تمام علایو بلایو نش تھاو محفوظ اس تھو محفوظ سن علیال تھو محفوظ سون مال جان تھو محفوظ یہ بستی تھون محفوظ عالم اسلامک مسلمان تھوک محفوظ یت جائے مسلمان مظلوم یا اللہ فتح نصرت کرو خطا کامیابی کامرانی کرو خطا اس مظلوم انسان اس مجبور انسان بار اللہ خدائے اس دی اسلامیان زندگی گزارنک توفیق بار اللہ خدا اس دی اسلامیان زندگی گزارنک توفیق یل نختل نش با ایمان محبن دوست رفیق انسان آمین کرن وال انسان یو کلم معظم تھج بار زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم پڑھو آخرس صلاۃ السلام کی بان انشاءاللہ اس سے کرو اختتام یا نبی سلام علیک یا رسول سلام علیک یا حبیب سلام علیک صلوات اللہ علیک صلوات اللہ علیک صلوات اشرق البدر علینا واختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سرور يا نبي سلام عليك يا رسول يا حبيب سلام عليك صلوات الله انت شمسون انت بدرن انت نورن فوق نوری انت اکسی ریوں غالی انت مصباح ہو صدوری یا نبی علیک یا رسول سلام علیک یا حبیب سلام علیک صلوات من را وجہ کا یاس آد یا کریم الوالدین حوض کا صفی المبارد وردنا یوم نشوری یا نبی سلام علیک یا رسول یا حبیب سلام علیک صلوات
ٹاٹھ نبی سیل انتظارس پراران دیدارس گلزار از کرت نار صلوات اللہ یا نبی سلام علیک یا رسول یا حبیب سلام علیک صلوات از ادا قرض دارن از شفا اس بیمارن پرد کر اس عبدارن صلوات اللہ علیک یا رسول سلام علیک یا رسول یا حبیب سلام علیک صلوات اللہ علیک افضل ذکر فالم انه لا اله الا الله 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 لا اله